وے نامراد کھمبے، ماء تیݙی ڈنڈکی مار تے پوند کماوݨ ویندی ہئی۔ ابا، جے ایہا ڈنڈکی تساں اماں کنے مرواؤ ہا نا، ساݙے تلے فراریاں ہوون ہا، فراریاں۔ پئے ڳئی ادھی مشین، ہݨ بارڈر ٹپا، پچھے فوج دا ݙر ہے۔ وے نامراد گݙی ہو، میݙی عینک تے آ ڳئی پگھر۔ میکوں چودھاروں فوج ݙسدی پئی ہے۔ جلدی جلدی میکوں آسرا ݙیو۔ ابا، جے تیݙے اکھیں دے اڳوں اندھارا آ ڳئے، ڄنگھاں میݙے جواب ݙے ڳئے نی۔ تے چھوٹے لا ساکوں ٻالٹی پولے دا پلیندا، توں اتھاں نہ لاتھا ہوویں ہا، بارڈر تے ڳیا پیا ہوویں ہا۔ وے گندا اندھا کپا، توں ساکوں بارڈر کراس کرا، نہیں تاں ساݙی کلفی بݨدی ہے اتھاں۔ وے گندے سیاہ فام گھوڑے، میکوں بارڈر تک لݙ ڄلو ٹھیک، نہ تاں ابا لاتھے وے۔ اے گندی لم چٹݨی مشین، ابے کوں لݙ ڄلو نہ تاں ساریں دی اتھاں کلفی بݨدی ہے۔ اے یارا، ابا واقعی تھیا، میں اتلی کار ودھنی پئے۔ رکو وے مرو، بارڈر آ ڳئے وے۔ ابا، کیݙے؟ بارڈر کراس کروا، نہ تاں تیݙی عینک تے ایویں مک مریساں، عینک تلو نکتی کھڑی ہوسی۔ وے نامراد کدواں، بارڈر تے آ کے توں میݙے واسطے منگول بݨ ڳئی۔ واہ، تے ٻیجݨ دا حقدار توں ہی، توں میکوں لکار گھن ݙے، او لنڈے والے ٻیٹھے۔ وے پہاڑی تے رہݨ والا کالا دمبا، جلدی جلدی میݙے اولاد کوں لکا ݙے، تاں میکوں مریندے نا۔ ہیں؟ واہ، ایکوں کجھ نہ آکھ، توں ہݨ رل ڳئیں۔ او کیویں؟ اتھوں دے دمبے فارسی سمجھیندن، تیݙی ٻولی کینسی سمجھی، توں رل ڳئیں۔ ساکوں لکار گھن ݙے، جیویں ہی کر۔ ایکوں سمجھ ککھڑا نہیں ویندا۔ میں لکار چاہندا پیا، میکوں سردی لڳدی پئی ہے۔ یلا انت کلہ مار، یلا یلا۔ اے بندہ میکوں معزز لڳدے وے۔ ڳالھیں ساریاں ستھریاں کرݨا پئے۔ اے سمجھ ککھ نہیں آئی۔ صرف شکل سڈھاݨی والی سی۔ انت کھلب۔ اچھا، ساکوں کھل نہ، لکار ݙے۔ مرو اینویں مامے لیکا کرو۔ No, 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 no.